прошу, ты, пожалуйста, молчи. Смотри в глаза и ничего не говори. Я все решил, наша речь не о любви. И отпустил, ты, пожалуйста, живи. Просто убегай, ай-яй-яй, и не вспоминай, ай-яй-яй. Просто убегай, ай-яй-яй, и не вспоминай, ай-яй-яй. Каждый раз я вспоминаю детство, помню наше место. Под 16 стали целоваться, ты взяла мою футболку. В этом нету толку, это я дурак, ошибался. Зачем я так влюблялся от детства? Помню наше место. По 16 стали целоваться, ты взяла мою футболку. В этом нету толку, это я дурак, ошибался. Зачем я так влюблялся? О, балай-лей, never lie. شلونكم شباب؟ شخباركم؟ ان شاء الله تكونوا بخير معي. هذا موعدكم فيكم خاص مقاطع ما شاء الله كان. شباب هاي السيارة مدرعة تمشي بالبحر، وهاي خدعة ما حد لا تسوي يوتيوبرية والله العظيم. سوي جربتها وقلت له اشترك على اليوتيوب. شوفوا شباب هاي السيارة المدرعة جاي تمشي بنص البحر. هاي بالتدريبات تمشي بنص البحر، احسن حتى من القارب واسهل لكم. شوفوا شباب، وانا يمكن ولا واحد من اليوتيوبرية نشر مساوي الفيديو. سيارة مدرعة تمشي بالبحر، انا ما شايف يوتيوبر نشر عليها. شبابي والله خس يقول العالم هاي شلون، جربوا وشوفوا. هسه شوفوا شباب، راح نرجع ناخذ سيارة ثانية شوفوا هم يصير لو لا. هسه حننزل ناخذ هاي السيارة الرباعية نروح بيها على البحر نشوفها. هم نقدر نسوقها بالبحر لو لا اللي ما يعوم بالبحر. هذا نشوف. نشوف ما تصعد اذا ما يصير بس بالمدرعة. اذا بس بالمدرعة شباب تصير الخدعة او ما ادري والله شو يسموها. وان شاء الله يعجبكم المقطع، وانتم اشتركوا بالقناة وتدوسون لايك عمود كي يوصل